محمد ندیم ساگر شاعر اسلام۔ جی سر، اے لوگ گوستگیں سر سیلاب ٹیمبا، ابتدائی میں کہ ادا سیلاب بوتگ اتاں اور ورگانی ٹیمبا ہم کپتگ اتاں۔ من یاد بی بی او شمے ہم توسطا چی ایشانی نیوز ہم چلیتگ اتاں۔ آ ٹیمبا احسان شاہی حکومت ءَ، آ ٹیمبا برحال کہ میں ہمے برات دوست واجہانی تعاونا چی ما اے لوگا را بستگ ءَ۔ او مرچی پدا اللہ ءِ وتی احسان ایں، اللہ ءِ وتی فضل ایں۔ یک ما سمجھاں کہ اللہ ءِ نیمگا یک آزمائشے۔ او مرچی پدا مئے ہمے بستگیں لوگ سر کپتا۔ ما وتی قوم، وتی راج ءَ گوں یک برے پدا ما دستبندی کناں، گزارش کناں کہ مئے گوما شریں تعاونے بکناں تاکہ مئے اے لوگ تیار بہ بیتیں سر۔ او مئے حالات تو ہمیش ایں کہ نہ مارا پوسٹ یا نہ روزگارے ہستیں۔ او سر، مئے ہمے عرض و گزاریں گوں قوم و راج ءَ چے کہ مئے گوما شریں تعاونے بکننت تانکہ ما اے وتی لوگا را دوبارہ تیار بکنیں و ما وتی چاریں چکاں گوں لوگے توکا ببیں۔ انو ہور و جمری ایں سر، مرچی ما انچو پریشان ایں کہ گونڈو ادا ہورے سرا سر میں نشتگاں۔ نو بہرحال کہ دگہ قوم بایدیں مئے گوما تعاون بکنتیں۔ اللہ شمارا سلامت بکن۔